مئے گوما ہمراہداری کنگے میڈیکل اسٹوڈنٹ سنگت ثنا۔ اسٹوڈنٹ ہم، شش اسٹوڈنٹ ہم بھوک ہڑتال ءَ نشتگ انت، چارمی روچ اش چلگ ءَ انت، ہچ چیز اش نہ وارتہ، سنگتانی حالت کافی خراب انت اور ہمے سر ءَ کیمپ 70 روچ چلت، پدا ہم حکومت ءِ طرف ءَ ہچی نہ بوت، تو انوں ہم فیصلہ کرت کہ ہم بھوک ہڑتال ءِ نیمگ ءَ رون۔ تو چار روچ انت ہم بھوک ہڑتال ہمے سنگت نشتگ انت، کافی سنگت ہم سیریس انت، کوئٹہ اسپتال ءَ ہم داخل کرتگ انت۔ چیزے فل مطلب شاک ءَ تشتگ انت، چیزے دمہ ءِ مسئلہ بئیگ ءَ انت، چیزے سنگت ہمے بے ہوشی حالت ءَ ہمے دیما انت۔ جی سنگت، شمئے جاور حال ظاہر ہے کہ شما یکدم نگیگی جاور نشتگے اور سردی بھی اور شما ورگ بھی نہ ورگے، گڑا سرکاری مذاکرات واسطہ سرکاری راہشون دیما نیتکگا؟ جی نہ، سرکار ءِ نیمگ ءَ ہچی کس نیاتہ، سرکار ءِ یک مردمے بھی نیاتہ کہ مئے گوما مذاکرات کنت۔ کوئٹہ ءَ برف باری بوتگ انت، کوئٹہ ءَ ہور بوتگ انت، ہرچی کہ سردی بوتگ، مئے سنگت 24 گھنٹہ کیمپا موجود بوتگ، کیمپا نشتگ انت، باز تکلیف بوتگ، لیکن فی الحال حکومت ءِ نیمگ ءَ نہ مذاکرات بوتگ اور نہ حکومت ءِ نمائندہ مئے داتگ۔ باز باز منتوار۔ سنگت ثنا میڈیکل اسٹوڈنٹ مئے گوما گپ و تران کنگا بوتن، چونکہ مارا کیمپ ءِ صورتحال گوشگا بوتا۔